أعوذ بالله من الشيطان الرجيم. پناهه ٿو گهران مان الله پاڪ جي شيطان مردود کان. بسم الله الرحمٰن الرحيم. شروع الله پاڪ جي نالي سان جيڪو وڏو مهربان نهايت ٻاجهارو آهي. الحمد لله رب العالمين. سڀ طرح جي تعريف الله پاڪ جي لاء جيڪو تمام جهانن جو پالڻهار آهي. الرحمٰن الرحيم. وڏو مهربان نهايت ٻاجهارو. مالڪ يوم الدين. انصاف جي ڏينهن جو بادشاهه. اياڪ نعبد و اياڪ نستعين. اي اسان جا پالڻهار! اسان تنهنجي ئي عبادت ڪريون ٿا ۽ توکان ئي مدد گهرون ٿا. اهدنا الصراط المستقيم. اسان کي سڌي رستي تي هلاء. صراط الذين انعمت عليهم. انهن ماڻهن جي رستي جن تي تو پنهنجا انعام ڪيا. غير المغضوب عليهم ولا الضالين آمين. نه انهن جي رستي جن تي تون غضبناڪ ٿئين ۽ نه گمراهن جي. آمين.